سلام نهابلنا فتواتنا كبراتن بيتساب تقرأ برودكاست سيرفيس نعلة قدام كلتا طرني خلتا شمع سرت مونتن عام تمرت استدالو حدشتي معبالتات حيزنا لكم قريبنا لنا حبرا وزعن حتكم صانقهم بمعدام ناب زرزراتهم تسقاقرنا كوخوب تيك توك أدوناي هايل مكايلن فتو سنة بباوي مركب باريا قابر بونيتوان نتقارو زحقو السنة زين حيزوم تخصيتهم بوليتيكينيا قبر عسرات جونوسايد هاجر نموخان مخنيات كخون أي خلن بموالو بوزحات قدعهم አዲስ አበባ ዩኒቨርሲቲ በዛዓባ ትግራይ ንስተዛረበ ዝኾነ ይኩን ሰብ ዲግሪ ይኽመን ጥልይ አውቁስ ተመረቀ ትካላት ኢትዮጵያ በሙሉ አቡ ጀኖሳይድ ፈጽሞብናስ ከመይ ገይሩ ለፍትሒ በመኻት ጥራሕ ንሰብሮ እንተ بخال حبرتا رهوا دحرنا ويحسق أي زخونلن أبوان تنتت عدين أبرخا والقايت وليداتن زعرفت ماناتو ملكتن ساين تسفان كوينن قاتلنا اللهم سراويت منغست السودان إيد إمارات عرب زغرز كبير مدقعت خفيتو قزيف عود تقناطفهم كابين شانغول قموزان تلالي زوال حدا غازا مكن سرحيت كمز تجمرون تقليت علام بخالي زينا بعلى حزب تقراي هلقيت كفتزام زت حبابرو مرحت كلت هاجرات وردت قاتموام نسقات كوينات إثيوبيا نيرتران نابي إسرائيل شدشان زملكت مدنقا تقاريبو له بخالي وقان دمان تشاينا إثيوبيا بقداي بحري تقاوم ولا نزياتهم كالو تقدست معوالساتن كلونا يوم مسانات نحوم بغدامنت بوليتيكينيا قبر عسرات جونوسايد هاجرنا مخان مخنات كخونا يخلن بموال بوزحات قدعم اتمنفس إثيوبيا ونت جنازي وصل زبها الأيت قبرو مس تي بي ميديا بزنورك على محتت جونوسايد نمجنز على مخنات كخونا يخلن كولي موجيت زلام بزز تقدعوا جنات انتاكت كون كل خدايون هاجرنا تحتوز العلن هذا جونوسايد تفت مقاس ويل كاك قصلي الكانتوسينكا صباح مولو بمولو كم زي تفت هاي مرقاقتن وحسنا لك أبزل خوك قصلي مبال نستفت زمكات انت تفتحي ايدل كم مالت دو ايكون انزبل حتو تكلعلو مخنيات كوينو لهم كويناتيو مكتالو لو متفق لو إثيوبياون بتاريخها تاريخها كاوزي وصتن كلن خابتات تاريخيا اما ايت وقعت كويناتاس تجبرلن سلطان جن علامو اتحاد حزبات فيها نمنقاس يخونن اتحاد حزبي امبركيكا نمقصار ينيرو بمحلان درجه ازي تفصيمو يوم ازي مفصامو كرالو بحقك دانلوون زلقيتا مدمدمتاون كركب الله زي ابينا وسيد خاغن مس ኢትዮጵያ ፈጽምና አይነበርን ክባለ እንተታቶም ቱ መንግስቲ ቱ ነዚ ዝፈጸሙ ናብ ወንጀል ከቀርበሎም ናብ ህግ ከቀርበሎም ከሕቶተሎም እዚ ዝሪኦ ነገር እዩ ምክንያቱም ኣብ ውሽጠን ጀኖሳይድ ፈጽመን ዝቀጸለ ሃገራቱን ስለዘለዋ ይብለካ ኣለሁ ሩዋንዳውን ኣብ ሕቶ ናብ ሁቱን ኣብ ሩዋንዳን ጀኖሳይድ ተፈጻጽሞም እዮም ግን ሓንታ ዓዲ ኮይና ትቅጽል ዲያ ትቅጽልን ግን በኢኮኖሚ ሪቫይቭ ትገብረላ በዲሞክራሲ አፍንድት የሆነተን خالوت هاجراتون هم الله بأوشتنس زي فتصمانيا عراقون فتصمايا سورياون فتصمايا قبل كردن أبزم أنا عشت على أفتم خالوتن فتصمايا عراقون فتصمايا كن عاد خوينا نخدار له تاي مالتي يقول لك الله تو مدناي نايزي مدمدم تا مدناي تتيقت مقبار ينبر مسرحناي شكوت أب سلطان نمحاز جبر كشاب جنوسايد زخد تفاتي في السمية تفسيمو يون وزي مكلا لا يخونن جن زي نفلا لزبل مدام دم تازم سحكا أيكونن كنا حاتو ملنا كحتوتو لهم بحقي بسرعات كحتوتو علوم يزبل سلزي زي بخمسي از ريو مكياتهم تخركراو يخونن ما أنا توانا نجر روحانا يحلو دو نتكم دينا نتكم زبل نرأيه بدنبي أبي نربح غمين نربح إذا خدنا راجع نخل دينا كنا حلوه نخل دينا كنا راجع نخل دينا زبلو حتى يوم ثم سرتاو نجارات تنسينا خنا حلوه دينا تسكريسنا تنسينا خدو دوشت أو ديمقراطينا تفلي خوندي كاب خالي كل نجار نرأيه بكل مداي رئيها حزبي وصل ممكن ما يريد الساعة على جرس أفتعدي أكل إثيوبيا مقام بيقولن مس حيلنا يكون مس حسنا حجي حسب راح يدنا قرينا من ذلك بتو حزب جورو مالك كم معرض تقروا ذلك أنا مكرر ولا ذلك كان حزب مس حسابنا أقول زي وانا نقدر مكيرنا هذه الساعة نقدر وتو أو يتبقى مقطع بهال نقدر بيكون تنتسك يعني على هاجر المجوار ربع يكون لي حدش من معرض في المكرر بهال ذلك سلزي أنا زبزل له بمسرح سكياريو نيو كوي ملكتات ناي درج منجستي مسنا هادك منجستي حدا يخونن توصلنا لو تاتمسينا هادك منجستي
أمتيو دحري ولا حزب انتقنا نسمو الله تباهي زغورنا ديمقراطي تاسمو بااتاتا تلو يوم نزيو مسفحيو نزيو معبايو سلازا انا نمكرته زي خونا زبزلخو نيرنا انا نقالسو يبزلخو بر نمكر يخونا نقالسو تقاليس خايز تግራይ ውን حزلو مچفلاقات نايت بي ال اف مچفلاقات نايتوم سراويت مچفلاق ባህር ኮይኑ ይኾና ንስልጣን ንጥቕሚሎም ዝገብርዎ ዘለው ኢና ንቀይሮ ኢና ንኣምን ተብ ትግራይ ዘለውን ጆኖሳይድ ተፈጺሙ ቃስ ብታሕታትነት ጥራሕ ተሰግሮ ሃገር مستكانتا مس محاورة قرصة مولو بمولو أو جينوسايد كوافيرا أنات كأنت توفيراسي كلهم هاي تكالات كدو تكالات أديس أبابا يونيفرسيتي بزعامات تግራይ نستزارب زخون يكون سر ديغري أخمنت إليه أو استمرار تكالات إثيوبيا بمولو أو جينوسايد فتصيمو بالناس كم يجيرو نفتحي بمخاط راح نصبروا لده أنا تكالات يلخا بو ما يتغسل تكالات يلخا يكون زخصص نتمزي زخولو تماناتات يقات تولوست سكوت حقي نريو كلنا زخصص زلو عدات مبر تكالات بمولو أي تبلون أي تخصصن نتوم زيك خون زغورو زخولي قات تخصص كون نريو كلنا تجميرو كو يفرد تجميرو نايرواندا غبننياتات እኮ ሬዲዮሙን ሚዲያሙን ሁሉም ነው ተሳትፎም ተሃሉ ቶም ቀንዲም ተወሲዶም بخال حبريتا بالعلاج تግራይ ህልቂት ክፍጸም ዝተሓባበሩ መራሕቲ ክልተ ሃገራት ውርደት ገጢምዎም ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ክልተ ተጻራርቲ ሓይልታት ዓለም ብሓንሳብ ሰሚሮም ህልቂት ዝፈጸሙሉ ፍሉይ ተሪኦም እምበር ይርስዓን እስራኤልን ኢራንን ኣብ ጎኒ ወረርቲ ኮይነን ብሓንሳብ ዝወፈራሉ ኩናት ትግራይ ድሕሪ ኩሉ ህልቂት ሕዚ ኣመወዳታ ማስቃዮም ዘብሉ ዝገራርሙ ተሪኦታት ይኽሰትሎም መራሕቲ ኢራንን ኢማራትን በብገጾም ከቢድ ውርደት ከተናገዱ ጀሚሮም ኣለዉ ብመሰረት እዚ ሰራዊት መንግስቲ ሱዳን ኢድ ኢማራት ዓረብ ዝቆርጽ ከቢድ መጥቃዕቲ ከፊቱ ገዚፍ ኣውቶ ገናጽፉሎም ካብ ቤንሻንጉል ጉሙዝ ዘንጸላሊ ዝወለ ሓደጋ ዝምክን ስርሒት ከም ዝተጀመረ እውን ተገሊጾም ሓይሊ ኣየር ሱዳን ኣብ ልዕልቲ ብኢማራት ዓረብ ዝድገፍ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ኣብ ዳርፉርን ኮርዶፋንን ሰፊሕ መጥቃዕቲ ኣየር ጀሚሩ ክሳብ ሕዚ 240 ናይ ውግእ መኻይን መሳርሕታት መደብራት ስርሒት ከም ዘዕንወ ገሊጾም ሰራዊት ሱዳን ብቤንሻንጉል ክልል ሓድሽ መጥቃዕቲ ብምኽፋት ጥምረት ብልጽግና ኢማራትን ዝበትኽ ስርሒት ከም ጀመረ እውን ይግለጸሎም ኣብ ቦምበር መሰጋገር ቤት ምኽሪ ላዕላውነት ሱዳን መራሒ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብዱልፋታሕ አልቡርሃን ናብ ዝቀረባውን ኣብ ልዕሊ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ወታደራዊ ዓወት ንምዝጋብ ዘሎ ምድላው ደጊሙ ብምርግጋጽ ዓወት ኣብ ቀረባ ምዃኑ ገሊጾም ሱዳን ካብ ዓመጽ ተሸፋቱ ሚሊሻታት ሓይልታት ህጹ ደገፍ ነጻ ክንገብራ ክብሉን ተዛሪቡ እዮም አልቡርሃን መበል 70 መዓልቲ ናጽነት ሱዳን ንምኽባር ኣብ ዝሃቦም መግለጺ ነዚ መልእኽቲ ካብ ቤት መንግስቲ ሪፐብሊካን ካርቱም መስሚዖም ብድሕሪ እዚ ብሰፊሑ ሮይተርስ ከም ፀብፅቦ ፓኪስታን ንሱዳን ኣጽዋርን ነፈርትን ንምቕራብ ብስዑድ ዓረብ ዝተመወለ ን$1.5 ቢልዮን ስምዕ ኣብ ምዝዛም ኣብ መወዳእታ ደረጃ ትርከብ بمسارة التزينات سمع 10 قللت نفرت كورام شومنت زعينتان لعل خلطميتنا يد حساسنا متقعتن سبع البون فرتي كمون معبولات سرعتات مكل خل اير زد على اليوم تسمع بتوسخ مش تشاينا بمتحوار زمع ولن باكستان زسرحنا لمد نفرتي سوبر مشاشاكن قال جيف 10 شعات زعينتان نفرتو جن شفن يوم زمع بالنا تاب جنوسايد تግራይ العلوى ايد زنورا امارات عرب ايد زغرت كبيد معبالا يوم هسل هناك هسل الجرد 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 ايوه بتزامد حواريتا قد إمارات أب يمن كم زبقع زملكت معوالتات خاصيتهم قروق السعودين إماراتنا بدو يمن نازل على الأرز عري كلهم أبتاب قينات حد زعنوت يمن زفت أرز لحد معوالتات أغلبه بزحت وقنات سحبي ركاب أبزغروا معلتات لعلوي مراحنا حدا بحبرات إمارات عرب زرقف ودب بزقرم كونتات كابت هاجر كوت خمس خالي قلت علام عيداروس آل الزبيدي مراحنا يتمسقاقر بيت مخردو بزو الزفلت من تسال دو بيمن زواقازلو اتوقو جلايهم تنزتنا برياد سعود عرب كغيزنا وراء آل زبيدي هندبت تصوير مدفوق كزرارب كانيون أبدو يمن أمونغون سزمرحم حيلتاتن بسعودي زرقفو أب تحتتي كابسن عبو مزح أب عدن تعاقب زركاب دوخم منقس يمنن قجت كاير مزن حفلات توم تنزلت دو يمناوين أكل نايت بريزيدنت أو بيت مخرطو هاي زفلت منقس خوينهم هذا كابل علوت مرحت نايت بيت مخرط نورا آل زبيدي أب زغرباون بسنكس فترف اللي كان مزنسو تبارير نيروم تقنيتات أمونغو ريادن أبو دابن ستاون دبلوماسيون وطرن متفنان فتير كم زلي فلت جوم
ኣብ ከም ዝበለ ኩነታት እምባሪው ተኣገዳሲ ጽልዋ ከም ዘሎ ዝንገረሉ አልዙበይዲ በሚስጥር ካብ ዓደን ብምጽሕ ኣብታ ኣብ ሶማሊላንድ ትርከብ ወደ በርበራ ተራእዩ ዝበሃል ዘሎ ብኸመይ ከም ዝተጓዓዘ እኳ ንጹር እንተዘይኮነ ኣብ ዝዋን ድማ ናብ ኢማራት ዓረብ ኣትዩ ከም ዘሎ ሮይተርስ የመልክት ብስዑድ ዝምራሕ ወታደራዊ ልፍንቲ ኣብ ዘውፅኦ መግለጺ አልዙበይዲ ብደገፍ ኢማራት ይወጽእ ኢሎም ንሱ ፈለማ ብጃልባ ናብ በርበራ ከም ዛቶን ብናይ ጽዕነት ነፋሪት ናብ አቡዳቢ ከም ዝተወሰደን ይዝገለጽ ምስቶም ካልኦት መራሕቲ ፕሬዝደንታዊ ቤት ምክሪ ዘሎ ዘይምስምዕማዕ ንምልዛብ ናብ ሪያድ ክኸይድ ትጽቢት ኣብ ዝተገበረሉ እዋን ንወሽመጥ ዓደን ተሳጊሩ ወጽዮም ኣብ ደቡብ የመን እንታይ ዝካየድ ዘሎ ክብል ብዛዕባ ዝምልከት ትንታነ ዘቕረበ ቢቢሲ ዝስዕብ ሓበሬታ ካፊሎም ኣብ ደቡብ የመን ዝርከቡ ሓይልታት አንጻርቶም ንሰሜናዊ ክፋል ሃገር ተቋፂሮም ዘለዑ ጥቃት ሁቲ ክዋግኡ ጸንሖም እቲ ኣብ ካብ ርእሰ ከተማ ሰንዓ ዝተደፍአ ክፋል ማእከላይ መንግስቲ ካብ 2015 ጀሚሩ ናብ ወደባይት ከተማ ዓደን ይትጓዓዞም ኣብ ዝሓለፈ ዓመታት ድማ ምስ ካልኦት ጉጅለታት ብምዃኑ ብደገፍ ናይቲ ብስዑድ ዝምራሕ ወታደራዊ ልፍንቲ ንገስጋስ ዕጡቃት ሁቲ ከዓግት ክኢሎም ንኹሎም ሓይልታት ዝሓቁፍ ፕሬዝደንታዊ ቤት ምክሪ ብምዃም ከም ማእከላይ መንግስቲ ክንቀሳቀሱ እኳ ተጸንሑ ኣብ ዝተፈላለዩን ኣብ መንጎም ክሳብ ናብ ሕድሕዳዊ ጎነፅ ዝበጽሕ ዘይምስምዕማዕ ክረአ ጸኒሖም ነቲ ኩነታት ንምፍታሕ ድማ ብፍላይ ስዑድ ዓረብ ናብ ሪያድ ብምዕዳም ከተዘራርቦምን ከተተዓረቖምን ጸኒሖም ኣብ ዝቐረበ ዓመታት ግን እቶም ብኢማራት ዝድገፉ ሓይልታት ደቡብ የመን ነጻ ሃገር ንምስራስ ሓያል ምንቅስቓስ ከካይዱ ተራእዮም እዞም ብዓይዳሮስ አልዙበይዲ ዝምርሑ ተቃውምቲ ንከተማ ዓደን ብምቆጻር ሃገረ ደቡብ ዓረብ ዝተባሃለት ነጻ ሃገር ንምስራት ዕላምኦም ኣብ ክልተ ሃገራት ተመቒላ ዝነበረት የመን ኣብ 1990 ሓቢራ ካብ 1967 ንትሒዙ ዓደን ርእሰ ከተማ ዝነበረት ህዝባዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ የመን ዝተባሃለት ኣባል ሕቡራት ሃገራት ዝነበረት ሃገር ብሓደ ወገን ኣብ ሰሜን ድማ ርእሰ ከተማ ሰንዓ ዝኾነት ዓረባዊት ሪፐብሊክ የመን ምንባርን ይፍለጥ ነዚ ታሪኻዊ ድሕረ ባይታን ምድኻም ማእከላይ መንግስትን መሰረት ምግባር ድማ እዮም እቶም ተነጸልቲ ወገናት ናጽነቶም ንምእዋጅ ዝንቀሳቐሱ ዘለዎም ሰፊሕ ከባቢታት ደቡብ የመን ምቁጽጻሮም ድማ ስዑዲ ዓብይ ጸጥታዊ ስጋት ከም ዝኾነ ትምጎት ሕቡራት ኢማራት ዓረብን ሓድሽ ወታደራዊ ስርሒታት ቶም ዕጡቃት ብምድጋፍ ናብ ምብራቕ የመን ክደፍኡ ዘቕታት ትገብርን ተዕጡቃ ምንላክ ትብል ሪያድ ኣብ ዝሓለፈ ሰሙን ከሳ ነይራ አቡዳቢ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ሓይልታት ካብ የመን ከተወፅእ ፕሬዝደንታዊ ቤት ምክሪ ድሕሪ ምእዛዙ ስዑዲ ነቲ ክሳዕሪባ ዘላ ብስዑዲ ዝምራሕ ወታደራዊ ልፍንቲ ኣብ ወደብ አልሙካላ ኣብ ልዕሊ ካብ ኢማራት ዝኣተዋ ወታደራዊ መኻይን ምጥቃዕቲ ፈጺሙ ነይሮም ድሕሪ ዝፍጻመታት ግን ብስዑዲ ዝድገፉ ሓይልታት መንግስቲ ነቲ ኣብ ትሕቲ ተነጸልቲ ኣትዩ ዝጸንሐ ህዝቦታት ሓደራ ሙትን አልማህራን ዳግማይ ተቋፂሮም ከተማ ዓደን እውን ኣብ ትሕቲ ሙሉእ ምቁጽጻር ሓይልታት መንግስቲ ከም ዝኣተወት ንነበርትን ሰመዝን ብምጥቃስ ሮይተርስ ሓቢሮም ኣብ ከም ዝበለ ኩነታት ድማ እዩ አልዙበይዲ ካብ ዓደን ብመርከብ ናብ በርበራ ብምኻድ ብሓንቲ ናይ ጽዕነት ነፋሪት ናብ ኢማራት ተወሲዱ ዝበሃል ዘሎ ኣፈኛ ናይ ልፍንቲ ሜጀር ጀነራል ቱርኪ አልማላኪ ኣብ ዝሃቦ መግለጺ ዙበይድን ተሓጋገዝቱን ብረብዑ ንኳ ኣብታ ባንዴራ ሰንት ኪትስን ኔቪስን ሰቐለት መርከብ ተሰቂሉ ካብ ወደብ ዓደን ከም ዝሃደመ ርጡብ ስልያዊ ሓበሬታ ከም ዘለዎም ተዛሪቦም ኣብ በርበራ ምስኣቶ ሓንቲ አሊሽን 76 ዝዓይነታ ነፋሪት ጽዕነት ተጸቢያቶ ይብል ጀነራል ማላኪ ዙበይድን ብጾቱን ብደገፍ መኳንናት ሕቡራት ኢማራት ዓረብ ናብታ ነፋሪት ተሰቂሎም ናብ ሞቃዲሾ በሪሮም ይብል እታ ኣፈኛ ልፍንቲ እታ ፍሉጥ መዕርፎ ዘይነበራ ነፋሪት ብድሕሪኡ ናብ ኣንፈት ባሕሪ ዓረብ ናብ ኢማራት ገጻ ከም ዝበረረት ድማ ይረድም እታ ናይ በረራ ስርዓት መለለያ ጥፍያ ከም ዝተጓዓዘት ዝተገለጸት ነፋሪት ክትዓልብ ክትቃረብ ከላ ስለ ዝወልዕቶ ኣብ ከባቢ አቡዳቢ ኣብ ዝርከቡ ወታደራዊ መዕርፎ ነፈርቲ አልሪፍ ከም ዝዓለበት ምርግጋጾምን ሓቢሮም ስቃይ የመን ከብቅዕድ ይኸውን ዝብል ዘይተመለሰ ኮይኑ ኢማራት ግን ካብ የመን ተደፍያ ካብ ሱዳን እውን ትድፋላ ኣብቲ ኣብ ዓለም ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ተባሂሉ ክግለጽ ጸንሐ ናይ 15 ዓመታት ኩናት የመን 11,000 ቆልዑ ዝርከብዎም ልዕሊ 400,000 ሰባት ክሞቱን ከለዎም 4.5 ሚልዮን ሰባት ተመዛቢሎም ካልኦት ልዕሊ 24 ሚልዮን ድማ ተጸበይቲ ረድኤት ኮይኖም ኣብ ዝነዊሕ ዝወሰደ ኩናት ሕድሕድ እታ መንጎ ስዑድን ኢማራትን ዝነበረ ሽርክነት ብሰንኪ ዝድግፎም ዝነበራ ተቐናቐንቲ ጉጅለታት የመን እናተዳኸመ መጺኡ ኣብ ዝዋን ዜና ምትፍናን ዓሪቡ ይርከብ ካልእ ዘገርም ዜና ኣብ እዋን ኩናት ትግራይ ምስ ኢማራት ተሓባቢራ መሃጀር ዝዓይነትን ድሮናት ትዕጥቕ ዝነበረት ኢራን መራሕታ ግዜ ረኪብዎም ብሰፊሕ ህዝባዊ ናዕቢ ትናወፀላ ኣብ ኢራን ዘጋጥም ታሪኻዊ ቁጠባዊ ውድቀት ንመላእቲ ሃገር ናብ ዘይተርፍ ህዝባዊ ናዕቢ ኣትይዋ ይርከብ ካብ ከተማ ቴሄራን ክሳብ ኩለን ግዛታት ህዝቢ እስላማዊ ስርዓት ይፍረስ ዝብል ጭርሖ ብምሓዝ ጎድናታት ተቋፂሩ ይርከበሎም ቁጠባዊ ቅልውላው ገንዘብ ኢራን
ريال أب تاريخ ترعي بزيفل درج بمودعو هزبي كبرنا يملس كل تلعيلهم مقراص إنترنت منقستن التعامل معفن إنترنت كان تقارص تنعبقن يبال علوم أب سدس زنبر ودو نقص نبر الريزا فهلابي نتنعبي في فيديو مرحلهم بريزيدنت دونالد ترامب منقست إيران نابلع الطعام تقتلت تفزمو أبي واقع كخفلي كولا تنقام إذا قداين أبي زمرح زولي مسلكم سرعة إيران نزيز باو معبل كمكتو يخل دوز بالحتوتات ونيل على اللام زي تزرقو حمسلتات كم زملخطو دق عنستو إيران سلتات العلوي مرحي آياتولاح علي كاماني شقارا غيران يقعجل اللوام أب إيران مسن العلوي مرحي مقصال عبي قبن يوم دق عنستو أب هزباو بوتاتات وي أب قدم سب شقارا كتخاونا يفقدن يوم إذن دق عنستو خلتو حقتات بمتحسن زار تسرعة تلعيلن الله إذن دق عنستو حقت راح يكون أنز تحساز الله قدو تزازكم نزقوم أيتونو ناني خوم ينزل عزلام قطبا أنان قولقوله واقاتاتنا وسخو ناتنتهم مس تنفقون هزب إيران هويل وزيلام تسرعة إنترنت بمعزاون سلفنياتات بمقتال الملس قبرو يرلام هزب إيران فيقي علوه أنزار تسرعة تلعيل يزولام أب إيران زكاي زولو طعامه مبقسين موداتون كمي كم زخون فتاون تسألان بانكوري ريلام أب إيران بسنك استفل عليه محبراوي قطباوي كومون بوليتكا مخناتات زل على طعاموتات حدش تري يكونن يخون مبر تساب زغرب عامتات بفلاي دحرموت مهسا آميني استقوا حرم قصاص سويتي هيوت حارنت زبل جرحب محز نمسارات التسرعات زفتاتهم كوينو لام نايت تقامو غند ملاليتات مريحنة مناسياتن أنستن تتقامو بمناسيات استمرح خوينو نا كدادنان والقاو حارنتن حقتات زبديهم قد واقولو لاو زتحات درجة من نوابرو شغلة ألبونتن استقادلن اي جنزب من قلقالن نتحوي مبارع خوينو لام ناي سرعات لو تطلب تتقامو كاب حتو مسلاتن قد طبعا حالفو نامولو ناي سرعات لو تطلب درجة بزيحو لام منقص إيران حيل بمتقام بمأسرتن بموت مغزعتن التعامل معفان يتسعر لهم ودباوي مرحنة تمنقصاص وشت عقر حدا نتصور زخونه بوليتكاوي مرحنة ويودب سلا زيبلو ننوح جزيت أنيعنو مغزالي تقمو لو نا إنترنت عدزوا بزملكت منقصي حبريتان كي اللهوات تعامل كي يودبن إنترنت بتدقاقامي عدزيهم التعامل عبيك خيري خلز بالمزاقون تاتزدتس ناي بزحات حتو غيني ركاب موداتا نايز تعامل بنتصور كتم بيكوان تزيد قالز سعو سلست عبيت تقولوتات كم زلو قني قمتا لهم اتسرعات نهلون قبل أبناء كدادنا محبرا مسلاتن قال مفقاس كقبري خاليهم استقامون حاتر جزي كزحل دحريستو سنة جزيكن بزيادة حيلنا تملسة زمتقلونا وإحنا جيجت جزيك خوني خل اتسرعات عوشتو كففل تقاتمو ويدما سراوي تعامو دون تبله نامولون أي سرعات لو تكسقاقري خل زخوين قوينو قابل علتهم نتقرايت انتزفتهم لا مرحت زغنع تعامو هابيران زكاية زلو تعامو نمتقات هاقر زوسن تاريخهم عرافيهم تزب زريو زلو تبعاسن عالم زقرنا مكوان تخونا تزد لو تقن جيزين مسواتنتن زحتت يمثل ناب قداي تقراين ترملاس رهوا دحرنا ويحسقاي زغونلن ابوان صنتا تعدين اب برخاول قايت وليداتن زعرفت ماناتو ملكت تنساين تسفان كوينن قتلان ترفن ايدنن ملكت تنساين تسفان كوينن ولا عادي زن قلعو ترف ابراهامن ايدن ابراهامن بفلايدما مس ابراهام كنف فلطونا ابتوان صبابام حزنن حسامن نيروم زحزن كونتات زن هزاونتن ولادين انن ام معراب تقراين اب سودان تشجر مانات قلعو وليدا ام منقدي قبير واز مصا بعل تغزون نسودما بزنبيلن طلطلون سودان تاتو اب فيسبوك مستزرقح بوزحت حواتنا كاب استفلالي كورنعت علم ببزخالو بصولتن بستوسنه ገንዘብን حقيزوم يوم كاب تغارون ኤርትራውያን ስተወሰ ገንዘብ ተአኪቡ እዘን ቆልዑ ቀጻልን ዘላብ ዝኾነ ብጥዕና ክንክንን ዓበይን ተስፋ ህዝበን ሃገረ ትግራይን ዝኾናል መንገዲ ክኸፈት እኹል ሕክምና ንኽረኽባን ብዙሕ ተጻይሮም ብዙሕ ጻዕርታት ክግበር ጸኒሑ ድሕሪ ውግእ ሕድሕድ ሱዳን ድማ ንሃገረ ግብጽ ገይዘን ብድሕሪኡ ኣብ ሃገረ ካናዳ ከተማ ዊሊምቢንግ ካብዛቱ 5 ወርሒ ገይረን 50 ዓመት ልደትን ወን ኣኽቢረን ኣለዋ ካብ ሓሸባ ክሳብ ተነድባን ማዕስከራትን ክሳብ ካርቱም ካብ ካርቱም ክሳብ ግብጽ ካብ ገዛኽራይ ብምድላይን መንገድታት ምሕባርን ብምክትታልን ጀሚሩ ለይትን ቀትርን ዝደኸምኩም ዕርኽትና ፈጣሪ በረከት ይብዝሐልኩም ውጽኢት ጸሎትን ጻዕረን ድኻምን ኩሉ ትግራዋይን እሞ ብሓቂ ዝኹርዕ ስራሕ እዩ እንትንሓብሪ ጸገምና ዝፍታሕሙ ኩልኹም የኽብርካትኩም ዝብል ምስጋና እውን ቀሪብሎም ወላዴን ኣብርሃ ንኹሎም ተጋሩን ኤርትራውያንን ይቐነለይ ክብረት ይሃበለይ ኢልኩም ኣሎ ነዘን ውጽኢት ጻዕርኹም ድማ እንኳዕ ተወለድክን በልወን ሩሑስ በዓል ልደት ነዘን ተስፋታት ትግራይ كوخوب تيك توك هادنا هاي لمكايلون فتو سنة طبواوي مركب بارها قابر بونيتوان نتاقارزو حقوس سنة زين حيزوم تخصيتهم كوخوب تيك توك آدوناي هاي لمكايل تمالون تاريخ صاريحو هادا مليون براكبون هادا ايتيبيا وشلما تركبو لهم تعلامة هادا مليون تختلت تيك توك مبزاح وتيت دما تعلامة بعاو تعويتهم زغزلتو قمتي سنة طبواوي سرافيل تكا كم تقال زعتولو مكينا كقبل قريبو لهم عبزين آدوناي دقفتون لعلم مسكانا زغربو خوينهم نزتقبار بغطتان ابتقرا كساقاقرن
ፍቱ ወላድት ንጥበባዊ ጽጋው ተሻለክ ሽለመን አዶናይ ኃይለ ሚካኤልን መርከብ ቦኒቷን ምስ አብሪ ሞተርስ ናብ ተግባር ከምዛቱ አበሲሮም ኣለዎም እዚ ንጽቡቅ ዓላማ በሐባር መስራሕ ኩሉ ትግራይን ፈታው ትግራይን ክጽምበሮ ጻውዒት አሪቦም ጤና ይስጥልኝ ፖፑላር ኤሌክትሮኒክስ እንግዲህ 1 ሚሊዮን ፎሎወር ገብታችኋል እኔም በጣም ደስ ብሎኛል ምክንያቱም ይገባችኋል ብዬ አስባለሁ 3 ቀን ሰጣችሁናል ከዚህ በላይ ደግሞ ይውህና የለም ቴንክ ዩ አመሰግናለሁ መስጠት እንደምትፈልጉ በምስክርነት አሳይታችኋል ደስ የሚለው ነገር በ3 ቀናት ውስጥ 1 ሚሊዮን ፎሎወርስ ገብተናል አሁን ደግሞ ለሱራፌል ተካ አንድ መኪና ሊገዛለት ነው ከዚህ በላይ ምን ደስታ አለ እኔ በጣም ደስ ብሎኛል ከሁሉም በላይ ግን ደስ ያለኝ ምን እንደሆነ ልንገራችሁ አሁን ያመጣነው አዲስ ባህል ይህ ባህል ደግሞ የመተባበር አብረን የመቆም አንድ ሰው ሲደሰትን የማየት ፍላጎትን ባህል ነው እውን አደረግነው በጣም ትልቅ ታሪክ ሰራ ሰላም ደቂ ዓደይ ኣብ ዓዲ ውሽጢ ይኹን ኣብ መላእ ዓለም ኣለኹም ሰላምታ ይብፅሖም ናይ ጎይታ ባህሊ ትግርኛ ንጉስ ባህሊ ትግርኛ ኣያና ጽጋው ተሻለ እስቲ ብህይወት ንሃለይ ክብርና ንክንገልጸሉ ማለት እዩ ብዙሕ ግዜ ዓበይቲ ሰባት ዓብይ ንዓድና ጽቡቕ ስራሕ ዝሰርሑ ሰባት ክሓልፉ ተለው ኢና ነስታውሶም እስቲ ብህይወት ንሃለይ ሓንቲ መኪና ትኹን ጊፍት ንኽንዎ ኩልና እዚ ቻሌንጅ ትድግፉ ንኣዶናይ ሓውና ኣለ ብሓደ ኮይና ተመኻኺርና ዓባይ ደረጃ ከም ነብፅሕ እዛ ጉዳይ እዚኣ ርግፀኛ እየ ኣዶናይ እውን ክሳተፍ እዩ እዚ ሓሳብ እዚ ናቱ ጽቡቕ ሓሳባት ትገብሮም ኣሎ ምስኡ ኸድ ስለኾነ ንኣያና ዓብይ ክብርና ንገልጸሉ ነገር ንክንገብር ዝሓሳብ ዝትድግፉ ኩልኹም ንኺድ ትቐፅል በሉን ኢኹም እዚኣ ንቐፅላ ዓባይ ኣብ ትግራይ ዓብይ ነገር ትሰርሕ ሓፍትና ዓብይ ድርጅት ኣለዋ እውን እዚ ጀመርዎ እምበይ እንዳሓድ ክቕፅሎ እየ ኣነ ጥራሕ ንስኹም ቻሌንጅ እዚ ኣብ ዝኾነ ቦታ ውፅሕዎ ኢላ ተስፋ ሂባት ንላ ሕዚ ብስልክና ግርያ ነይራ ኣብሪ ሞተርስ እውን ኣብ ጎንና ትኾን እያ ግን ንስኹም ጀመርዎ ንሕስኹም ጀመርኩምዎ ንሕና ኩልና እኻእልናዮ ኩሉ ጌርና ተጀሚርናዮ ንደልዮ ኩሉ ከም ነሳኽዖ ማለት እዩ ብዝጋጣሚ ክነግረኩም ይደሊ እዛ ጉዳይ እዚኣ ትቐፅል ትብሉ ትቐፅል ኢኹም ፅሓፍሉ ኢኹም ኮመንት ምስ ኣዶናይ ንመኻኸር ኢና ኣብሪ ሞተርስ እውን ኣብ ጎንና ትኾን እያ እዛ ጉዳይ እዚኣ ኣብ ዓብይ ቦታ ከም ንብፅሓ ብዋኹም ይኣምን እየ ዓብይ ተስፋ ኣለኒ መርከብ ቦኒታ እየ የቐኒየለ ብኻሊ ዜና ኮሚሽን ሓርበኛታት ትግራይና ወፃኢ ሪፈር ዝተባሃሉ ናይ ዓይኒ መጉዳት ዘለዎም 20 ተጋደልቲ ናብ ሂንዲ ክወስዶም ንክሕከሙ ምስ መላዓልቶምን ሰብ ሞያ ሕክምናን ሓዊሱ 31 ሰባት ናብ ሂንዲ ይስንየሎም ምስ መላዓልቶምን ናይ ሕክምና ኩነታቶም ዝከታተሉ ሰብ ሞያታትን ኦሪየንቴሽን ሂብካ ንምስናይ ብሓደ ጥሪ 2018 ዓ.ም ቢሮ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ምስ ጥዕና ማእኸል ሰራዊት ትግራይ ብሓባር ብምዃን መድረኽ ኣዳልዮም እዮም ኣብቲ መድረኽ ድማ ዝተፈላለዩ መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት ተረኺቦም ኣለዉ እቲ ተግባር ዝናድ ስራሕ ኮሚሽን ሓርበኛታት ዝብል ኣድናቆት ዝቐረበሉ ኮይኑ ብመጠን ሕቶታቱን ተላዒሉሎም ዕደና ወርቂ ጠጠው ይበል ካብ ዝበሃል እንዳሓር ከባቢ ኣማይት ኩንታላት ናብ ብሔራዊ ባንክ ኣታዊ ዝገበረት ትግራይ ናብ ማንድያ ነዞም ተጋደልቲ ትግራይ ምሕካም ሴና ዝብል ሕቶ ዘለዓለ ኮይኖም እቲ ኮሚሽን ካብ ህዝብን መንግስትን ብዝረኸበ ውስን በጀት እዚኦም ሓኪሙ ዘሎም ይኹን እምበር እዚ ነዞም ሓርበኛታት ዝምጥን ከም ዘይኮነ ዝነቅፍ ሓደሬቱ ሃበ እቶም ጀጋኑ ቁርበ ውግዕ እዮም ነይሮም እቲ ሕክምናኦም ሪፈር ዝተባሃለሉ ናብ ኣውሮፓ ዓድታት እዩ ነይሩ እንትኾነ ግን ናብ ሂንዲዮም ዝስደዱ ዘለዎም እዚ ዝተገብረሉ ምክንያት ሂንዲ ዋጋ ስለዝቐንስ ምዃኑ ምግማት ይካልዮም እዞም ዝተሰነዩ ኣሕዋትና ሓንቲ ዓይኖም ሙሉእ ብምሉእ ዘይትርኢ ሓንቲ ግን ተስፋ ስለ ዘለዎም ዝኸዱ ዘለዎም እንትኾነ ግን እቶም ጀጋኑ ውጋት እቲ ሕክምና ሂንዲ ምዃኑ ሕጉሳት ከም ዘይኮኑ እዮም ገሊፆም ኣለይ እቶም ዘዋጋዕዎም 4 ዝኾኑ ውጋት ካብ ኣዲስ ኣበባ ሪፈር ዝተጻሕፈሎም ናብ ጀርመንን ካልኦት ናይ ኣውሮፓ ዓድታት ምንባሩ ገሊፆም ኣለዮም ኮሚሽን ሓርበኛታት ትግራይ በታ ዘላቶ በጀት ብዙሓት ተጋደልቲ ንምሕካም ካብ ምሕሳብ ከምኡ ገይሩ ክኾን ይኽእል እዮም ኣነ ዝበልኩ ግን እቶም ወርቂ ትግራይ ዝገጹ ኣካላት ተጋሩ እንትኾይኖም ካብቲ ዝጉሕጉሕዎ ኣማይት ኩንታላት ቁርብ ተጋደልቲ መዲቦም ተናሰ እቶም ኣብ ስቃይ ዘለዉ ኣሕዋትና ዘይሕከሞም ነዚኦም ንምሕካም ዝቆቅዕ ትግራይን መራሕታን በይን ሞራልዩ ድሕር ደጊም ንዓኒ ትግራይ ተሰዋ ንዓቁ ሰልክ ትብል ግልጽ ኣድራሻ ዘይብሉ ጽሑፍ ዋላ እኳ እንተኾነ ሓሙኻትኩም ሚዶ እንተናሰ ነዞም ኣብ ዓራት ዝወደቑ ኣልዕልዎም ክብል ሓቲቱሎም
ንስጋት ኩናት ኢትዮጵያን ኤርትራን ኣብ 2026 ዝምልከት መጠንቀቅ ተቐሪቦም ብኻሊ ሓበሬታ ቻይና ንኢትዮጵያ ብጉዳይ ባሕሪ ተቃይማላ ዓለም ለኻዊ ጉጅለ ቅልውላው ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ኣብ ዘውፅኦ ሓዱሽ ፀብጻብ ኣብ 2026 ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ሓዱሽ ኩናት ክለዓል ከም ዝኽእልን እዚ ድማ ንዘዋቅርን ኣፍሪካን ኣብ ዝኸፍአ ዕንወት ከእትዎ ከም ዝኽእል ነጠንቂቖም ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ንኤርትራ ንፀረ መንግስቲ ዝኾኑ ምልሻታት ብምስልጣንን ብምዕጣቕን ኣብ ሃገርና ራዕድን ህውከትን ተለዓዕልላ ብማል ከም ዝኸስስ ኤርትራ بجدا إثيوبيا كم وراريت حجر جيرات سلا كم زلايو زملاخت السودان بحوي أبت فتنا لزلاوان أما قهلة تجربة تاجرات إثيوبيا نيرتران زفترن قنصي أو إسرائيل شدشن نزوبها كرنا أفريقيا أو كل مدى وبارع كتوي اليوم إثيوبيا نستات 3 عامات صنحب زي ودبنا من باركونتات نموقع زلوا دليت أبيرترا ودباتي كورري زبل عبي سقات فتير ليبل تمتنقاتهم اتكابش حن 909 شمونتن كساب كل تشع استخايدو كينات بعسرتات شعات غدرو تدرات بلع من بارو ذكرت حد أبزاب حزيز اللي على الكوينات كن مستعب سودان زول حاو تدميرو نملت التزوبة كان درا كم زغالي حبر علم نزينا التبارع خيزلو كلولا عزق ولا حتى غالبوني هابتون زبل التكال إذا حدا غازين كي يقاتم علم لخاو تعطن نايزة تتعرطاتن بهتوت كم زدلت حساسي بولام بخالي حاوريتا تشاينا إثيوبيا بقداي بحر طايمة إثيوبيا تايوان أكل تشاينا مخانا الرقاقيتا تشاينا كن بقمتالو ناب بحر نمبزح زبل حتو تطوكب حتى لام منيسر قداتو تايان أب إثيوبيا زلاخت تشاينا لالاونتن ግዛት ወዓድነትን ይከበር ኢላ ኢትዮጵያ በወገና ታይዋን አካል ቻይና የበማል ሓንቲ ቻይና ዝብል መትከል ከም ዘረዋ አረጋጊጣ ቻይና ኢትዮጵያ በቀርና አፍሪካ ዘለዋ ገደ ልዑል ዋጋ ትህቦ ይብል ተሓበራዊ መግለጺ ኢትዮጵያ በወገና ቻይና በትልሚ ሰላምን ልምዓትን ኣብ ቀርና አፍሪካ ዘመዝገባ ዓወታት ዘለዋ አድናቆት ገሊጻ ቻይና ኣብዚ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣስሚሩ ዝጸንሐ ጉዳይ ኣጠቃቅማ ወደብ ባሕሪ ምስ ዞባዊ ውህደት ተታሒዛቶም ወደብ ባሕሪ ኣብቲ ዞባ ሰላም ምርግጋዕን ብልጽግና ንምምጻእ ክኸውን ከም ዘለዎ ዝገለጸት ቻይና ብዘተን ዲፕሎማሲያዊ ኣገባባትን ክካየድ ከም ዘለዎም ገሊጻ እዞም ምስ ዞባዊ ውህደት ዝተኣሰሩ ንጥፈታት ምኽባር ላላውነትን ግዛታዊ ሙሉእነትን ዝምልከቶም ሃገራት ከምኡውን ምኽባር ቻርተር ሕቡራት ሃገራትን ኣህጉራዊ ሕግን ዝተመርኮሱ ክኾኑ ይግባእ ኢላ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ትግራይ ብሮድካስት ሰርቪስ ሓደሽትን ኣገደስን ሓበሬታታት እዚኦም ይመስሎም ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ስለትካተሉና ኣዜና ነመስገን